محتاج برادری۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، تاجدار ختم نبوت۔ اساں سارے حضور دے غلام ہیں۔ قادیانیاں دا پورا زور ہے تے تساں پورا زور لا کے ݙسو۔ فرمایا، قادیانی ڈب کے مر ونڄن، سارے برباد تھی ونڄن، آکھو آمین۔ کیونکہ سارے نبی دی ختم نبوت دے منکر ہن، ڈاکو ہن۔ حضور دی ختم نبوت دے اتے انہاں ڈاکہ ڈالے۔ سارے محبت نال ایں نعرے توں بالکل معافی نہیں، سارے ناراض نہ تھیسو۔ تاجدار ختم نبوت، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 تاجدار ختم نبوت۔ دل ݙو نہیں بݨائے، ݙیکھو ہتھ ݙو ہن، کن ݙو ہن، اکھاں ݙو ہن، پیر ݙو ہن، دل ہک بݨائے۔ فرمایا ہک بݨائے، ایندے ہک دے اندر محبت مصطفیٰ ہونی چاہیے۔ غیر دی محبت نہیں آ سکدی۔ جیندے دل دے اندر غیر دی محبت ہووے، حضور دی محبت آ سکدی؟ ایں واسطے تھوڑا جیہا اساں غور کر گھنوں نا، تے جیڑھا کجھ سچاں ڳالھیں ہن، میں ہتھ جوڑ کے عرض کریندا پیا، کیونکہ تساں محبت والے لوگ ہو۔ تے ہمیشہ اپݨے نال ہی ڳالھیں کیتی ویندے، غیراں نال نہیں کیتا ویندا۔ اپݨے نال ڳالھیں کیتا ویندا۔ جیڑھا اپݨا کوئی میرا بھرا ہݨ غلط رستے تے چلدا پیا ہووے، میں تاں کوشش کرینداں صحیح رستے تے گھن کے آواں۔ صاحب ظاہر ہے میرا دوست دوزخ والے رستے تے چلدا پیا ہووے، میں تاں کوشش کریساں بھئی یار ایکوں میں نیکی دے رستے تے گھن آواں۔ ایں واسطے اگر اے منبر تے ٻہݨ والا سچ نہ آکھے تاں میں کوئی سوال آکھسی کو۔ سچ نہ آکھیا ونڄے تے سچ کائیں آکھݨ ساکوں؟ اے ݙسو، چلو، جیڑھا بندہ سچ آہدا ہووے، ݙسو، میں وی اوندے کول جل کے سݨ گھناں، سکھ گھناں دین۔ ایں واسطے فرمایا، "فاسألوا أهل الذكر"، فرمایا، جیڑھی شے دا پتہ نہ ہووے، پچھو کہیں کول۔ اساں بغیر پچھے ڈائریکٹ اساں آہدے، اساں بہتر ڄاݨنے، اساں کوں پتہ کائے نہیں، 50 سال ساݙی عمر تھی ڳئی، اساں دین نہیں پڑھیا۔ ایں واسطے عرض ہئی، اچھا، جیڑھی میں ڳالھ ہے، او ختم کر لیواں۔ موسیٰ علیہ السلام جیڑھے ݙٹھے نے، سب توں بہترین تے بدترین بندہ کیڑھا ہے؟ جے ݙٹھے نے بہترین، آکھے نے، یا اللہ، سویرے ݙٹھم سب توں بدترین ایہو ہئی، شام کوں ݙٹھم سب توں بہترین ایہو ہئی۔ تے رب العالمین، احکم الحاکمین نے فرمایا، میرے بندے نے آکھے کہ میرے اللہ دی رحمت میرے گناہاں توں وی زیادہ ہے۔ میرے بندے نے جیڑھے ویلے ندامت کیتی ہے نا، توبہ ایں شے دا ناں نہیں۔ ہݨ آئے ویلے سویرے ونڄ کے جھوٹ ٻولیسوں، سویرے ونڄ کے گھٹ تلیسوں، سویرے ونڄ کے اونویں جتھاں کھڑے ہاسے اتھاں ہی کھڑے ہیں، تے ایں شے دا ناں توبہ نہیں۔ توبہ ہے دل دے اندر ندامت وی تھیوے، بندہ سچی توبہ کرے۔ اڄ ٻہہ کے تاں توبہ کرے، یا اللہ آئندہ توں بعد اے گناہ نہ کرے۔ صرف ہک گناہ نہ، سارے گناہاں توں توبہ کرے۔ اڄ توں بعد شراب دی توبہ، اڄ توں بعد زنا دی توبہ، اڄ توں بعد جھوٹ دی توبہ، اڄ توں بعد غیبت توں توبہ، اے ساری توبہ کرے، ہک ہک گناہ دی توبہ کرے۔ اے نہ کہ ہک گناہ توں توبہ کرے، ݙوجھا گناہ شروع کر ݙے۔ اے چیز نہ ہووے، سچی توبہ کرنی ہے۔ تے غیبت کتنا وݙا گناہ ہے، زنا توں وݙا گناہ ہے، کݙے غور کیتے اساں؟ اے اساں آسان سمجھدے ہیں، اتھاں ٻیٹھا اوندی ڳالھ کر ݙتی، اتھاں ٻیٹھا۔ تے سوچا کرو، جیڑھا بندہ ڳالھ کریندا پیا ہووے نا، بزرگ پتہ کیا کرے نا، کوئی کہیں دے بارے غیبت کرے، اوکوں انعام ݙیندے ہن۔ ٹوکرے بھر کے انعام ݙیندے ہن، آہدے نے، یار تیرے نیکیاں میرے کول آ ڳئے، توں میرا محسن ہے۔ کیونکہ توں میری غیبت کیتی ہے، تیرے نیکیاں میرے کول آ ڳئے، میرے گناہ تیرے کول چلے ڳئے، میرا حق بݨدے تیکوں میں انعام نہ ݙیواں۔ اساں غیبت کوں بالکل ادنی ڳالھ سمجھدے، ݙو بندے کھڑے تے ڳالھ کر ݙتی، ترے بندے کھڑے تے ڳالھ کر ݙتی۔ یاد رکھو، جیڑھا بندہ اے مشورے کریندا ٻیٹھا ہوندے، تے رب دی خفیہ تدبیراں وی ہوندن۔ تساں اتنا کرو تے رب تاں ڄاݨدا پیا ہوندا۔ ہݨ جیڑھے بندے بارے ڳالھ کریندے پئے، ہو سڳدے رب کوں زیادہ پیارا ہووے ساݙے کول۔ بزرگاں دا پتہ کردار کیا ہے؟ فرمایا، اگر کوئی ٻیٹھا ہے نا وݙا ہووے تے تیری عمر زیادہ ہے، تیرے نیکیاں وی زیادہ ہیں۔ اگر کوئی چھوٹا ہووے نا، پتہ کیا آہدے؟ اگر توں چھوٹا ہے، تیرے گناہ وی گھٹ ہوسن۔ اے طریقہ یار، اساں سارے حضور دا کلمہ پڑھدے ہیں، حضور دے غلام ہیں، ول وی اساں ہک ݙوجھے نال اے چیزاں رکھوں تے چنڳیاں نہیں لڳدا۔ ایں واسطے دعا ہے، اللہ تبارک و تعالیٰ کہ میرے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ اساں ساریاں دا ٹر آوݨا، میں تھیسو، ایندا بدلہ اتھاں پیسہ کینا چلسی، اتھاں صرف ول نیکیاں ݙیوݨے پوسن۔ او وی او نیکیاں جیڑھیاں اللہ دی بارگاہ دے اندر قبول ہوسن۔ ساکوں تاں کہیں نیکی دے ماݨ وی کائنی، ایسی کوئی نیکی کائنی جیڑھی اساں رب دی بارگاہ وچ پیش کر سکوں، بھئی اساں مخلص اللہ رسول دی رضا واسطے ایسی نیکی کیتی ہے۔ اچھا، بندہ کیا انہیں آکھیا، سئیں سالن میکوں نہیں ݙتا، کپڑے والے کوں ݙتے تساں۔ عزت کیتی ہے کپڑیاں دی، میݙی نہیں کیتی۔ ایں واسطے انہیں سالن سارا کپڑیاں دے اتے ویچ ݙتے۔ معلوم تھیا اساں اڄ کپڑیاں دی عزت کرینے ہیں یا نوٹاں دی عزت کرینے ہیں، بندے دی عزت کوئی وی کائنی۔ سارے پاکستان ہے ویسے بندے دی اڄ دے دور دے اندر جیڑھا نظام ہے، کوئی مسلمان دی اہمیت ہی کائنی۔ ایویں مریندے پئے جیویں اساں گاجر مولی کڈھیندے پئے، اتنا ہی ظلم مسلمان دے۔ بیت المقدس دے اندر ݙیکھ گھنو، فلسطین دے اندر ظلم حالی تک بند نہیں تھیا، مگر اتھاں ٻولݨ تے وی پابندی لا ݙتی ڳئی۔ ٻولݨا وی نہیں، ٻولیا تے اے وی جرم ہے تہاݙا۔ اگر آواز اٹھائی، اے وی جرم ہے۔ یعنی آزاد ملک دے اندر پاکستان بݨے کلمہ دے ناں توں، کلمہ دے ناں توں پاکستان بݨے تے ہیں کلمہ دا نعرہ وی اساں بلند آواز نال سپیکر نہیں لا سڳدے۔ اللہ نے ملک حضور دا صدقہ ساکوں عطا فرمایا، اپݨے نبی دا ناں وی کھول کے اساں نہیں گھن سڳدے۔ تریجھی چیز، کجھ لوگ ایں چیز دے اتے ناراض تھیندے۔ سئیں ݙیکھو، اے چیزاں جیڑھا نا تہاݙا کم نہیں۔ میں کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے خود سیاست کیتی ہے۔ اگر ساݙے نبی سئیں نے کیتی ہے تے ول ساݙا کرݨا جرم نہیں بݨ سڳدا۔ چار خلفاء نے کیتی ہے تے ساݙا کرݨا جرم نہیں بݨ سڳدا۔ اوں توں بعد تبع تابعین نے کیتی ہے، عمر بن عبدالعزیز نے کیتی ہے۔ کہ ایہا ہئی سیاست جیڑھی ہݨ تھیندی پئی ہے۔ ایں واسطے ݙساوݨا چاہندا پیاں، کل کوں تساں عذر پیش نہ کر سڳو، ساکوں تاں پتہ ہی کائنی حق کیا ہے کہ جھوٹ کیا ہے، ساکوں پہچاݨ ہی کائنی۔ اگر اڄ تہاکوں جتی دی پہچاݨ تھی سڳدی ہے، کتھوں ہک نمبر ملدی ہے؟ کپڑے دی پہچاݨ تھی سڳدی ہے، ہک نمبر کتھوں ملدے؟ سبزی دی پہچاݨ تھی سڳدی ہے، ہک نمبر کتھوں ملدی ہے؟ دین دی پہچاݨ نہیں کریندے، جیڑھا ہی آوے دین والا، آؤ سئیں، آؤ سئیں۔ اچھا، جیڑھا بغیر سکھے ہوئے ٻال کوں موٹر سائیکل نہیں ݙیندے اساں، کیوں سئیں؟ نقصان نہ کر آوے۔ جیڑھا بغیر سکھے ہوئے دین بیان کرے، کرے کیوں؟ سبحان اللہ۔ جے نہیں پڑھیا دین، او دین بیان کرے، اساں اکھ نوٹ کے سݨ گھنے، اے وی سچا ہے، اے وی سچا ہے، اے وی سچا ہے۔ کݙاہیں حق دی پہچاݨ ہی نہیں کیتی۔ وما یستوی الاعمی والبصیر۔ فرمایا، ݙیکھݨ والا تے نابینا ݙوہیں برابر تھی ویسن؟ ہک کوں اللہ نے اکھیں ݙتے، اللہ نے اکھیں واسطے ݙتے، صرف تیݙی نظر جھوٹ دی ہووے۔ اللہ نے اکھ ایں واسطے ݙتی ہے، صرف تیݙی اکھ ݙیکھے تے ݙو نمبری ݙیکھے، حق نظر نہ آوے بندے کوں۔ ایں اکھ دے بدلے پچھا ویسی، کن دے بدلے پچھا ویسی، ہتھ جتنا استعمال کیتے نے پچھا ویسی، ساری رات موبائل دے اتے کیویں گزاری ہے پچھا ویسی۔ ایں واسطے اگر تساں کار کہیں کوں نہیں ݙیندے سئیں، اتنا نقصان تھی ویسی بغیر سکھے ہوئے، تے دین ہر بندے کولوں گھن گھندے۔ اچھا، تہاݙے پیو دا دشمن ہووے، اوندے نال ٻہہ کے ڳالھ نہیں سݨدے ہوندے۔ نبی دا دشمن ہووے، خوش تھی کے سݨ گھندے ہو۔ خوش تھی کے سب، او ٻہوݨ کوئی مسئلہ ہی نہیں۔ یعنی دین جیڑھا ہے نا، حق آلے کولوں گھنݨا ہے، پہچاݨ کرݨا سکھ گھنو۔ اگر ایویں رلا ملا نظام کیتی رکھیا، جیویں آلو ہر سبزی اچ فٹ ہے ایویں ہی، تے ول راہوݨا کیا ہے ساݙے کولے؟ ہاں، ہر بندے نال ہی اساں ٹر پئے، ہر بندے کوں سچا من گھدا، ہر بندے دی وی عزت کرݨا شروع کر ݙتی۔ سئیں، کہیں کوں کجھ نہ آکھو، بالکل۔ اگر قرآن نے ایویں آکھیا تاں ول من گھنے۔ جیڑھا جتھاں ہے ٹھیک ہے، ول کعبے اچ بت ہن ٹھیک ہن۔ حضور نے کیوں کڈھیا؟ حضور نے منافقاں کوں مسجد وچ کیوں کڈھیا ہے؟ حضور آکھیا اے وی اللہ دے بندے ہن، آئے ٻیٹھے ہن مسجد وچ، ہݨ انہاں کجھ نہیں آکھݨا چاہیدا، نہ کڈھݨا چاہیدا انہاں۔ اگر تساں آکھو سارے کوں مکس کر گھنو، سارے کوں گھن کے چلو۔ مولا علی کولوں کوئی پچھیا سئیں بندہ چنڳا کیڑھا ہوندے؟ جیندے سارے دوست ہوون، سارے منݨ والا بندہ تاں چنڳا ہوندے۔ سبحان اللہ۔ یا جیندے سارے دشمن ہوون، او بندہ چنڳا ہوندے؟ آپ نے فرمایا نا، جیندے سارے دشمن ہوون، او بندہ وی چنڳا نہیں۔ جیندے سارے دوست ہوون، او بندہ چنڳا نہیں۔ ادھے سڄݨ ہوون، ادھے دشمن ہوون، پتہ تاں لڳے زندگی گزارݨ۔ جیکوں سارے سچے، اے صحیح ہے، صحیح، بالکل صحیح ہے، جیکوں سارے سچا آہدے پن، او تاں منافق ہے۔ جیکوں سارے صحیح آہدے پن، کیونکہ او کہیں کوں کجھ نہیں آہدا۔ جیڑھے کہیں کوں کجھ آکھسی نا، اوندا دشمن بݨسی۔ اگر جیڑھے کہیں کوں کجھ آکھسی نا، او دشمن کتھوں بݨ سڳدے؟ ہݨ کہیں کوں سچ آکھ کے ݙیکھ گھنو، ہݨ پتہ لڳ ویسی۔ ٻاہروں نکلو، اوکوں سچ آکھو، یار جیندا حق کھادی ٻیٹھے، ݙیکھ تیݙا دشمن بݨدے یا نہیں بݨدا۔ یہی چیز ہے ساݙے اندر، یہی خیمہ۔ میں ہتھ جوڑ کے عرض کرینا، میݙی ڳالھ کہیں کوں بری لڳی ہووے، تاں میں معذرت کریناں، اگر اے جیڑھیاں بیماریاں میں آکھین اگر ساݙے اندر نہیں تے تہاکوں مبارک ہو۔ اچھا یار، ہک اݨ پڑھ بندہ کھیر ݙیوݨ والا، او بیٹھے بھائی بلا، کھیر ݙیوݨ، گندا برتن چا کے اوندے کھیر ہی نہیں ݙیندا۔ آہدے پہلے توں صاف گھن کے آ۔ کیوں؟ یار، اݨ پڑھ بندہ اے فتویٰ ݙے سڳدے، میں گندے برتن اچ دودھ نہیں ݙیندا۔ اوکوں آہدے، یار، پیسے میݙے ہن، توں ݙے تے کیا ہے؟ او آہدے، میں نہیں ݙے سڳدا، برتن گندا ہے۔ تہاݙا ساݙا برتن دل والا گندا ہوئے، نور مصطفیٰ سما سڳدے؟ یا عشق مصطفیٰ ساݙے سینے چ آ سڳدے جیڑھے برتن ہی گندا ہوئے؟ سبحان اللہ۔ اچھا، ہک پاسوں سینے اچ، ہک پاسوں جیویں موبائل اچ قرآن رکھیا، ݙوجھے پاسوں گانے رکھے۔ جیڑھے دل کرے تے قرآن وی سݨ گھننے، جیڑھے دل کرے تے گانا وی سݨ گھننے۔ سینے اچ ایہو کم کیتا ہے۔ دل۔ سارے دوست جتنے آئے ہو، مبارکباد دے مستحق ہو، کیونکہ تساں محبت فرمائی ہے، مفتی صاحب نے کرم نوازی فرمائی ہے، شفقت فرمائی ہے، ٹائم عطا فرمائے نے۔ میں دعا گو ہاں اللہ تعالیٰ انہاں کوں صحت والی زندگی عطا فرماوے اور انہاں دا سایہ ساݙے سراں دے اتے تا دیر قائم و دائم فرماوے۔ اور ہک اے دعا آمین ہک واری سارے آکھسو، کیونکہ فلسطین والے واسطے میں دعا کریناں کہ تساں آمین آکھسو۔ پر انشاءاللہ آخری دن مفتی صاحب وی دعا کریسن۔ اللہ تعالیٰ فلسطین والیاں کوں حقیقی معنی دے اندر آزادی نصیب فرمائے۔ اور جیڑھے علماء قید دے اندر ہن، اللہ تعالیٰ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ انہاں کوں رہائی عطا فرمائے۔ جیڑھے بے گناہ قیدی ہن، اللہ تعالیٰ انہاں کوں رہائی عطا فرمائے۔ جنہاں اتے ظلم تھیندا پیا، اللہ تعالیٰ انہاں کوں۔